يلا ما زيد غيام لأن تهيلي مزيا إيمت أمرم طيس ماريس دابا دابي استغيام ماركي أوتسا دابا دابي استغيس مرالس دايس ساري دراوي تسي كي أوتسا كي أوتسا وراي قد كي سورو بابر كاكس راوي تسي راكي سورو ميتي هار سويتي مدرو إخاي سيبارو شيلي با مرتس مرا فريكي سورو يسيتي ساخر بيو ავიცი ხოი ყოველი კარგი უნდა შენის კოხოს და მე მიმოქს არ მიწყენ ესეთ უგრანდიოზულესთან ცოტა არ მიახლო მიმოწოს და ასე იყოს ეს ყოველი მოკლედ გიოცა და ყოფილიყავი ისე როგორც შენ გინდა შენი სითბოთი და შენი სახლით მორჩა შენი კოხო